ساهه هڪ هڪ جي قيمت ڀري آ، زندگي آهي يا مشڪري آ. ڄمڻ کان پوء ماريا وڃون ٿا. ڄمڻ کان پوء ماريا وڃون ٿا. مرڻ کان پوء پڇاڻو وري آ. زندگي آهي يا مشڪري آ. ابا فياض اڄ تون ماکو ۾ سوير اچي ويو اوطاق تي پٽ خير ته آهي خوش به لڳين ٿو ڏاڍو. بس ابا ڳالهه نه پڇ هي استاد نئون گانو ڳايو ٿي نه زندگي آهي يا مشڪري آ ابا بس ائين بس. ڪهڙي استاد اهو ٽي وي تي به هلي پيو اڳي رات ڪي ٽي اين تي وقار ملاح جي ڳالهه ڪرين ٿو. نه نه وقار ملاح نه بابا هي اسان وارو استاد مان وارو روحاني استاد آ منهنجو. اهو وري ڪهڙو استاد ڪئي. ممتاز مولائي. بس يار هاڻي ممتاز مولائي کي وڃي استاد ڪئي. ممتاز مولائي توکي معنيٰ گهٽ نظري ٿو. آهي چڱو آ پر هاڻي سنڌ ليول تي وڏا وڏا فنڪار پيا آهن استاد منظور سڪيناڻي آ شمن ميرالي صاحب آ انهي کان پوء پراڻا عابده پروين آ پراڻا فنڪار توهان ٻڌو. سچي ڳالهه ٻڌايانء. ها سچي ٻڌاء. انهن کي ڪٽي ويو ٿي استاد مان وارو الله هي ڏس نور ڀٽاري جو قسم ڪٽي ويو ٿي اهو استاد. ٿڪ مارائڻ اوطاق تي ويٺو آهيان ته اهڙا موچڙا هڻي هاڻي ڪاٿي ميڊم عابده پروين ڪاٿي محمد يوسف محمد جمن هاڻي انهن کي تو وارو اهو جيڪو ڳائيندو آهي ڇورن تي گانا ڳائيندو آهي سڄو ڏينهن اهو وڌيڪ ٿي ويو. هاڻي تون وڃي يوٽيوب تي ڏس. ها ڇا ڏسان يوٽيوب تي. سرچنگ تي وڃي اتي ڏس. تو پار ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ پٽ تو پار هاڻي لوفر هوندا ته ظاهر آهي اهڙا فنڪار تون ٿيندا نه. مان هاڻي لوفر آن. استاد ڳائيندو آ ته ائين بس توکي ڇا ٻڌايان هو گانو ڪونه ٻڌو ٿي. ڪهڙو وري. اهو گم ڦرت لڳئي واء نئون يار ڪيو آ. بس يار بس گم اڄ اڄ ڦرت. اڄ تنهنجا ڀاڳ آهن جو اڄ مانجهي تڏي تي مانجهي اوطاق تي ويٺو آن. هاڻي اهو به ڪو گانو آ. گانو ڪونهي. هاڻي اهو به نه اها شاعري ڏس ڪيڏي واهيات شاعري آ. ها شاعري کي ڇا ڪندي استاد جڏهن ڳائيندو آ مان ته استاد جي بس آواز تي فدا ٿي پوندو آهيان نه شاعري کي تون ڇڏ شاعري به ڪسي آ ڄڻا. ڇا هاڻي توسان بحث ڪجي هڪ ته تڏي تي ويٺو آهيان اسان سنڌي تڏو آهيون به ڪونهي مهمان نواز. تڏو ڪونهي اوطاق آ تڏو الله نه ڪري. بابا اوطاق اسان تڏو چوندا آهيون معنيٰ آيل آهيان تون مانجي اوطاق تي. ها ائين چئو نه مان چيو هو تڏو. ادا فوتگي وارو تڏو نه ٿو چوان فياض تون سمجهين ڪو ٿو مانجي ڳالهه مطلب مانجي اوطاق تي لڏي آيو آهيان باقي جي اهڙن واهيات فنڪارن جي تعريف ڪئي مانجي اوطاق تي ته ٻيهر موچڙا هڻي ڪڍندومانء تون. مان ڳالهه سڌي ڪندومانء. ها. تون ڀلي مان کي موچڙا هڻ. ها. مان کي گاريون ڏي پر مانجي استاد کي ڪجهه نه چوجان. نه. استاد جي باري ۾ مان ڪجهه به نه ٻڌو سائين ها. نه هن جي هڪ تون شاعري ٻڌ يا هن جي فنڪاري جيڪا اڄڪلهه گانا ڳائي ٿو لونڊي بازي شاعري ڇو آهي هن وٽ. اهو سڌي ڳالهه چوانء؟ ها سڌي ڳالهه ٻڌاء. اصل ۾ ائين ٿي اهو ڇوڪري تي عاشق هيو. پوء يار ڀلي ڇوڪري تي عاشق هجي هاڻي ميڊيا تي ته اهڙيون ڳالهيون نه اچن نه تنهنجو استاد آ تون ان کي سمجهاء نه. مان ڇا سمجهايان وري شاعر به اهڙا لکندا آهن نه پوء هاڻي شاعر به اهڙا عاشق آهن پوء هاڻي استاد ڇا شاعر ڪري. هاڻي ڏس جيڪو مان آيو موتاق تي تون ڊٻائي صاحب کي ڳائين پيو زندگي ڪيا آهي بات يا نه. مشڪري آ واه واه. اهڙا شاعر اسان وٽ هڪ کان هڪ شاعر پيو آ استاد بخاري آ ڀٽائي آ شيخ اياز آ شاعري هنن جي کڻو نه هي اڄڪلهه وات ڳاڙيا ڇورا جيڪي آيا آهن اهي بس لونڊي باز شاعري هي لغڙ اڏارڻ جي بهاني ڪوٺي تي چڙهي ويم يار جي ديدار لئه شاعري آهي. پوء ٻڌدا ئي ڪونهن نه پوء سٺي شاعري ماڻهو پوء استاد ڇا ڪري. ڀلي ٻڌين نه ٻڌين ڇو نٿا ٻڌين تون يوٽيوب سرچ ڪر ميڊم عابده پروين کي سرچ ڪر گهڻا ويو توکي پوء ملندا. به استاد ماري ويو اٿس خدا جو قسم مان ڊيلي ڏسندو آهيان مانکي خبر آهي استاد ماري ويو انهي کي. نه تون ايڏو خوش ڇو آهين استاد جي البم اچڻ سان يا انهي سان استاد تو وارو ڀلو آهي مان مڃان ٿو کڻي تون ڇو خوش آهين پنهنجي گهر ۾. مان مان ان جو روحاني شاگرد آهيان تڏهن. اڇا البم جي خوشي ۾ ڀلا ڇا ڪئي تون اهو مونکي ٻڌاء. سچي ٻڌايان؟ سچي ٻڌاء اڄ. ابا هي استاد جو البم ايندو ٿي نه هي سڀ ڳوٺ وارا خوشي ۾ جهمريون هڻندا ٿي. ڳوٺ وارا سڄا پرستارن جا؟ نه پرستار ته اهي جلال چانڊيي جا آهن استاد جا جلال چانڊيي جا. اڇا اڇا آهن جلال چانڊيي جا پرستار پر البم ان جو اچي پنهنجو ممتاز مولائي جو سڀ جهمريون هڻندا آهن. جهمريون هڻندا آهن خبر ٿي ڇو؟ ڇو ٻڌاء نه. ڇو جو مان هر البم تي وري ديڳ لوائيندو آهيان واٽي خدا جي ته استاد جو نئون البم آيو آهي ڪامياب وڃي. هاڻي جي بوٿ ۾ بجو هڻندا آهن چوندين اوطاق تي ويٺو آهيان. پٽ جي ڇٺي واري ڏينهن ڪئي ديڳ؟ ديڳلو ته ڪيو هوم پوء ديڳ لازمي آ. انهي مهل معنيٰ پٽ جي انهي تي ڇٺي تي صرف ديڳڙو ۽ ممتاز مولوي جي ڪيسٽ البم تي معنيٰ ديڳ. وڏو ڪو بي حيا شخص آ. بي حيائي جي ڪهڙي ڳالهه آ يار هي خوشي جو معاملو آ خوشي آ مون کي استاد آ منهنجو. نه تنهنجو استاد هوندو کڻي سنڌ ۾ ٻيا به سٺا شاعر آهن انهن جي تعريف ڪر ٻيا سٺا فنڪار آهن معتبر فنڪار پيا آهن استاد هاڻي محمد جمعه نا ڪهڙو نالو آهي. پر انهن کي ڪٽي ويو نه پوء هاڻي مان ڇا ڪران. يار ڪٽي توهان جهڙا ڇورا انهن کي چاهيندا ته ڪٽيندو ظاهر آهي سنڌ جا جيڪي توهان آواز ڀلو اٿس آواز ڀلو اٿس. آواز کڻي ڀلو هجيس مان مڃان ٿو چڱو فنڪار آهي پر شاعري ۾ ڪجهه مسئلو آهي پنهنجي جاء تي معنيٰ گهرن ۾ هلائيندڙ ڪونهي سڌي ڳالهه آهي. گهرن ۾ وڏي ڳالهه ڪندو آهيان استاد کي گهرن ۾ ته ٻڌندا آهن باقي ڪير ٻڌندو آهي استاد بابا تون ڳالهه ئي نه پڇ نه استاد استاد هاڻي انهي جي هي ٻانهون ٿو ٻڌائين مان کي تون ڀلي موچڙا هڻ پر مان جي استاد لاء ڪجهه نه چوندو ڪر ها. هاڻي ڳالهه ٻڌ. ڳالهه ٿي سڌي. توسان سنگت آ تون ڪڏوڪڙو مانجي اوطاق تي به اچين ٿو جهٽ ڪاچاري به پنهنجي ٿيندي آ. ها. ٺيڪ آ مان به اڪيلو منهنجو ٿيندو توکون سوا ٻيو مان وٽ ئي ڪوئي لڙي ناهي ايندو. ها. توکي شابس آ جيڪو ايندو آن. ها. پر جي اڄ کان پوء اهڙن فنڪارن جي يا اهڙن شاعرن جي تعريف ڪئي مانجي اوطاق تي. ها. پوء يار مانکي تنهنجي ياري نه کپي تون لاهه تون بس نڪر. تون ڀلي سڌي ڳالهه ڪر نه پوء چئو ڀائو اوطاق تون اٿي وڃ نه هاڻي مان استاد کي ڇڏيندم ڇا؟ ڀلي ڇڏي نه ڇڏي اهڙا ماڻهو مانکي سنڌ ۾ نه کپن جيڪي هاڻي اڄڪلهه واهياتي ٿا ڪن سڄو ڏينهن يوٽيوب کول چينل کول هتي جي واهيات ڀلي ڀلي مان وڃان ٿو مان نه ايندم وڃ وڃ هل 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 نڪري ٿا وري هنن جي مان وٽ تعريف نه ڪجانء. استاد استاد آ ڀلي تون هاڻي جيڪا ڳالهه ڪر. موچڙا نه هڻائي چڱا اچي استاد تاڙيا ٿي هل تون.